جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں پہلی لوٹاں کہ کمکے دیری ءِ سوب ءَ گوں شما ساڑی بوت نہ بوتیں، بلے انو اتکگیں۔ و دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد انت و من شمئے کستر قدیر واحد آں و گوں ما تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی سراج الحق بلوچ ءَ و آئی ءِ ہمراہ ٹیم ءَ را، و ما گوشیں کہ اود ءَ نگران انجینئر ہم سراج الحق بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جولائی ءِ ماہ ءِ مروچی 31 تاریخ بوتگ۔ مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار۔ پہ دیواناں بہر زورگ ءِ ہاترا شما ہم گوں من جڑت کت کن ئے۔ مئے نمبر انت 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ ہیال بکن۔ ہیال بکن کہ یک روچے سہبا کہ چماں پچ کنے، گندے ابید چہ تو دگہ ہچ کس ماں دنیا ءَ نیست و دنیا ءِ سرجمیں مال و مڈیانی واہند ئے۔ آ روچا کجام گداں گورا کنے؟ گوں کجام تلاہیں ہارا وتا سمبہینے؟ گوں کجام سواریا پہ تر و گردیا روئے؟ کجام لوگا پہ وتی زند ءِ گوازینگا گچین کنئے؟ بوت کن داں یک نیم روچیا چہ اینچک مال ءِ واہند بوگا گل و شات ببئے، بلے کم کم راستی ءَ زانئے۔ وہدے کہ ہچ کس نیست کہ تو وتی مارشت ءَ گوں آئی ءَ بہر بکنئے، تئی نوکیں و رنگ رنگیں گداں بگندیت، پہ تئی سواری ءَ بش بش بوارت، گوں ترا تر و گرد ءَ ہوار بہ بیت، تئی ہمراہی ءَ ورگ بوارت۔ اے سجہیں مال و ملکت پہ ترا بیہودگ ات۔ ہر وڑیں سواری ءِ سوار بوگا پہ ترا دیگری نیست۔ کلات ءِ تہا زند بگوازینئے یا کہ کڈکی ءِ تہا، پہ تو یک وڑا انت۔ 24 ایاریں تلاہ ءِ ہار ہم ترا وشحال و وشنود کت نہ کنت۔ وشحالی و وشبہتی ءِ سجہیں سامان است انت، بلے ہچ یکے چہ آیاں ترا وشحال نہ کنت، پرچیا کہ ہچ کس نیست داں تو وتی شادہی ءَ گوں آئی ءَ بہر بکنئے، گوں وتی وشی ءَ گوں آئی ءَ بہر بکنئے۔ اے ہما وہد انت کہ تو زانئے مردمانی ہستی ءَ چینچکیں بستارے ہست انت۔ کسان کسانیں چیزاں گوں اے دگر مردمانی ہستی ءَ مزنیں بستارے ہست انت، بلکیں ہم آ وہدا تیار بہ بئے کہ سجہیں دنیا ءَ گوں مال و ملکتاں بدیئے، بلے پدا مردم تئی گورا بہ بنت۔ یک و دگرے قدر و قیمت ءَ بزانت، مرچی مئے بنگپ انت۔ یکے و دومی ءِ قدر و قیمت زانگی انت۔ شریں سر زندگ انت، داں ابدمانی نہ انت۔ آ داروکی وہدے ءِ واستا انت۔ گندئے آ چما چہ سست و شت انت۔ چہ پت ءِ گونگ ءَ بہ بیت، چہ مات ءِ گونگ ءَ بہ بیت، چہ گوہار ءِ گونگ ءَ بہ بیت، چہ برات ءِ گونگ ءَ بہ بیت، چہ علاقہ ءِ میر و معتبر و کماشے بہ بیت۔ اے ہما سراں، ایشانی قدر و ہستی ءَ بزانئے، ایشانی عزت و شرپ ءَ بزانئے۔ مرچی اے بابت ءَ ما شما گپ و تران کنن ئے انشاءاللہ، او کہ قدر و قیمت، انسانی قدر و قیمت، انسانی زند ءِ قدر و قیمت، انسانی، آیانی اگدہ ءِ قدر و قیمت، آہانی جند ءِ بالاد ءِ قدر و قیمت ءَ ما شما بزانیں۔ مارا شمئے ٹیلیفون پکار انت، سوت شما اشکتگ انت، جہد کنیں کہ تچک ء تچک شمئے ٹیلیفون ء ہوار بکنیں۔ 0852411779 ء سرا شمئے ٹیلیفون نیاہگ ء انت ء شمئے ٹیلیفون ہردیں کہ کاہن جڑ انت گوں ما، گڑا ما بگوشیں کہ شما چی گوشگ لوٹ ئے۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا بیگہ ء ساعت 3 بج و 29 منٹ بوتگ انت۔ جی، شمئے ٹیلیفون سست، جہد بکنے پدا گوں ما جوڑت کت کنے ہمے نمبرانی سرا کہ بنداتی کال بنت، ما چارن کہ کے خوش قسمت انت و کئی نمبر لگیت، کئی لکی نمبر شر انت۔ بلے یکے دومی ء قدر و قیمتا شمارا زانگی انت، المی ء پہمگی انت کہ انسانی زند گوں قدر ء وابستگیں۔ انسان ء را ورگ مہ دے۔ اگن تو ورگی دئے، آئی ء را تو لٹ دیئے، گڑا پائدگی نیست۔ وتی روح ء وش بکن، آئی ء را ورگ مہ دے، گڑا آئی ء دیوان بکن، آئی ء را زر و کلدار مہ دے، آئی ء گپا گوش بدار، آئی ء اہمیت و ارزشت و بستار ء بزان۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام علیکم۔ جی، آصف مراد چون ئے تو ڈڈ ئے؟ شکر اللہ ء، تئی نرم و نازرکیں طبیعت وش بات۔ منی طبیعت کمکے نرم نہ بوتا، مرچی ڈڈ بوتا۔ ما گھٹ بوتگاں، نوکی ہمشی اتکگاں۔ اللہ ترا مدام وش و وشحال بکنت۔ جی، جی، بگوش، چی گوشگ لوٹے من دیوانا؟ قدر و عزت و قیمت و بارے ہے نا؟ جی، جی، جی ہاں۔ مردم قدر و عزت۔ ہلو؟ جی، جی، گپ جن، گپ جن، تئی آواز پیداگیں۔ جی ہو، من بارے لوٹی، یعنی ما مردمانی عزت و احترام بکنیں۔ عزت و احترام۔ اور آ مردم تو زندگی مردم عزت نہ با، آ مردم تو چاہوں چیزی نہیں تو نوں ما عزت کنن، بچوں ما عزت و قدر و قیمت نہ زان۔ ما لوٹی کہ ما ہر وہدا کہ مات ء روپ ء بی یا پت ء روپ ء بی یا کہ براتے یا کہ گوارے یا کہ ہمساہگ ء ہمراہے یا کہ استادے بی یا کہ ماسٹرے بی۔ ہر وڑے نی بی انسان، آ انسان نا تو آئی ء ترا یک لفظے سکاری نی تو آئی ء عزت و احترام ء بکن۔ جی ہاں، جی ہاں۔ راست گوشے۔ لک منت، لک منت آصف جان آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان ء تہا جڑگے۔ باز وشی بیت کہ شما کائے ہمک روچی ئیں دیوانانی وڑا دیواناں بہر زورے، وتی ہیالداری ء بکن۔ زندگ باتے، ہست باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ آصف مراد کہ ہمک روچ کہ دیواناں بہر زوریت و دیوانا شریں و جوانیں رنگے ء گپ جنت و آصف مراد ء ما دل ء جہلانکیں منتوار۔ یک دگہ ٹیلیفونے جڑگ لوٹی، چارنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بینظیر گل شادی کورا۔ جی، سنگینیں گوہار چون ئے تو ڈڈ ئے؟ شکر ایں سر، تو جوڑ وش ئے، طبیعت وش ایں؟ الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگیں۔ ما ہم دعا کنیں کہ اللہ مجتی شمارا دراہ و سلامت بکن، دائما شات و گل و گنگلاں، زندے تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ آمین۔ جی، بگوش۔ جی سر، مرچی تو جوانیں سرحالے سرا گپ و تران کنگا ئے۔ و ما بچاریں کہ سر یک و دومی ء عزت و احترام کنگ لوٹی۔ باید انت کہ ما یک و دومی ء عزت و احترام ء بکنیں۔ و کسترینانا مہر و دوستی بدیں، مسترینانا عزت و احترام ء بکنیں۔ جی ہاں۔ و انوں دور توکا ما گندگا آں کہ کس کسی عزت و احترام ء نہ کن۔ وجہ چی؟ سبب چی ایں؟ جی، تو سبب ہمیش انت کہ ہر کس گوشی ما وت آں، منا گوں دومی ء کار نیست۔ ہر کس گوشی ما وت آں، منا گوں دومی ء کار نیست۔ اے من چیا، پر چیا، اے ہمیشی ء مارا دور داتا ما بلکنا گندانی توکا، لمڑانی توکا ہو ما زنگ ترتگیں۔ جی سر، ما بچاریں کہ ما ہمے واسطہ پشتا کپتگیں، نوں ما آ ملکاں بچاریں کہ آ ملکاں ہمڑیا دیمروی کرتا۔ ما ہما ملکانی وڑا کہ تپاک و ہممشت ببیں، گڑا ما ہم دیمروی کنیں۔ جی، لک منت آہگے گوں ما ہمراہداری کنگے۔ سلامت بات، ہمے نیمگا درائیں گوشدار کناں، بڈے سلام سر بی گونٹے جوڑا ہوار۔ جی، جی، سلامت باتے، سلامت باتے، ہست باتے بینظیر گل۔ گوستگیں روچے یک دیوانا مارا زیکیں روچا مئے دوست دوزوائی یک کلوہ انت۔ گوشی قدیر پل تو وش و جوڑ ئے، اے 6 اگست ء نور خان بیزنجو ء 20 سال سرجم انت کہ بیران بوتگ و 6 اگست ء کلیں مراگشانی سرحال ء نور خان بیزنجو ء باروا ایر بکن ئے، چیا کہ نور خان بیزنجو ء پہ بلوچی زبان ء ہزمت کتا، چوشکہ سید ء ہم کتا، کریم دشتی ء ہم کتا، ناکو فیض جاڑوک و ایدگہ بلوچی گشندہ و شاعر و لبزانتکار و ادبی مردماں زبان ءِ سفیر انت و سرحال ءَ نور خان بزنجو ءِ آئی ءِ کرد پہ بلوچ قومی زبان ءَ چی انت؟ آ روچ ءَ ہر سوتے اگاں پر کنے گڑا نور خان ءِ بہ بنت۔ منتواراں، من ہمے امیت ءَ داراں۔ وش گوشیں پروما چہ تئی کستر ہدا رحم۔ جی ضرور، ضرور، ہدا رحم کریم تئی لک منتوار۔ ٹیلیفون ہوار کنیں 0852411779 ءِ سرا ٹیلیفون نمبر آن انت و شما کنفلکٹ بہ برے برے شمئے ہیالاں نمبر نہ لگگا ہاں۔ جی۔ شما گوما جوڑت کت کنے ہمے نمبرانی سرا، انور جان کہ ایرونکا چہ مارا گوشداری، مدام مارا کال کنت، مئے مدامی کالرے اور ریگولر کالرے و ہمے دابا عبدالباقی جاپان کہ مارا مدامی وڑا کال کنت و ما گوما ہمراہداری کنت، آ ہم دیوان ءَ بہر زوریت۔ جی، السلام علیکم۔ جی، تئی ٹیلیفون سست جدا بوت۔ آہگے گوما ہمراہداری کنگے لک منتوار۔ بلے تئی ٹیلیفون سستا جتا بوتا۔ تئی لک منتوار، یکی شیطانی کنگے۔ بلکنا موبائل سرا مارا مس کال دنت بہتر ری۔ بلے ہاو، اے آہانی مہریں، اے آہانی محبتیں، اے آہانی دوستی انت و آہانی وتی یک لاڈکی ہم تو گوشتے کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ فرید جان، کیسا طبیعت برابر ہے؟ شرح جوڑ ہے؟ بالکل من جوڑ، تو جوڑ باتے، اللہ ترا وش جوڑ و دراہ سلامت بکن۔ الحمدللہ، عبدالصمد۔ شکر اللہ، شکر تو اللہ خیر وش ہے۔ عبدالصمد تو چون ہے؟ شری جوڑ بوتگے؟ ما الحمدللہ، ما عبدالصمد چہ ملانٹا گپاں۔ عبدالصمد چہ ملانٹا گوما ہمراہداری کنگے۔ عبدالصمد بگوش چے گوشے؟ جی، جی، بگوش۔ بالکل پیداگیں، صاف صافا، سلیا۔ ہاں، مرچی ترا کجا سرحال انت؟ مرچی ماشا مردم ءِ قدر و قیمت زانگی ایں۔ واجہ مردم قدر و قیمت ءِ اے تو بلاہیں شریں سرحالے تو ایتکا۔ جی، جی۔ مرچی دور ءَ 2023 دور انت۔ ہاں۔ کہ مرچیگیں دور ءِ توکا انسان ءِ قدر و قیمت ہچ نیست۔ نہ مستی کستری ءَ، جی، جی۔ نہ ہمساہگی ءَ، نہ برات و کسی ءَ، نہ پت و ماتی ءَ۔ ہما پت مات ءَ کہ ہما چک دوستی کہ آئی ءِ دیما آئی ءِ شر گزار کنت۔ جی، آ جی۔ مات ءِ دیما آ چک دیما تریں۔ جی، بلے جی۔ وقتی آ چک نابود انت، گڑا آ مات ہم آئی ءَ نہ چاری۔ بلے۔ مرچی انچیں دورے اتکا، انچیں جی، جی۔ نوبتے اتکا۔ بلے۔ راست گوشے۔ بلے مات و پت گوشن مارا چک سک دوست انت، گندے ہر دیں کہ ہمے چک وتی مات ءِ نوکیں جوڑہ ءِ گد کینچی بکن، گڑا مات گوشی من تئی ساہ نہ گراں، یلہ نہ دیاں۔ اے دوستی ادا کار دا۔ مات گوشی مارا چک دوست انت۔ بلے دوستی نہ۔ بلے مقصد گپ ایش کہ مات ءِ ہما زبانی طور پر آ چک دوست انت۔ پرچا کہ ہنی چک ہچ میاری، مات ءَ، مات ءَ مداں یا پت ءَ مداں، ہچ میاری۔ آ چک یک کر ایں۔ یک کر ایں۔ جدا ایں۔ بالکل۔ آ دوستی کہ بندکان دات بوت، بندکان برو مانگو، دستی گوپ بنانگو۔ اے دوستی مہر ایں مات پت ءِ۔ جی، جی۔ ہمساہگ مہر کجا مہر ایں؟ دوستی کجا دوستی ایں؟ نیست، کجا نیست۔ نیست، نیست۔ ما مرچی دور توکا ما مردگ پرست ایں۔ مردگ پرست ایں۔ مردگ پرست نہ ایں مرچی دور توکا۔ ہاں، ہاں، بالکل، بالکل راست گوشے۔ یکی دومی ءِ خیال نہ کنیں، یکی دومی ءِ فکرا نہ کنیں، یکی دومی ءِ دردواری نہ کنیں، یکی دومی ءِ خیال و گما نہ کنیں۔ اے مئے توکا نیست۔ نیست، صحیح گوشے۔ جی، لک منت، لک منت آہگے گوں ہمراہداری کنگے، دیوان ءِ تہا بہر زورگے عبدالصمد ملانٹی کہ ہمے سوب ءَ گپ جنگا ات۔ و یقیناً ما ہر وہدا ہمے چاریں کہ مارا وتی چک دوست انت، مئے چکا انچکیں بیشکاری کت، مئے گاڑی ءَ را نقصان بار و تاوان بار کت، یک ٹیلیفونے جڑتا، آئی ءَ را ہوار کنیں، رندا گپ جنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازی ءَ۔ جی، جی، محمد بخش قومی، تو زی غیر حاضر بوتگے۔ چونے جوڑے ڈاڈے؟ الحمدللہ، ما وش جوڑ برابر۔ اللہ ترا سلامت بکا، وتی ٹیم ہمراہی ءَ۔ آمین، آمین۔ شما ہم سلامت بات۔ آنے سہیل ہمراہی ءَ، آنے سہیل ہمراہی ءَ۔ جی، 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 تو ہم سلامت باتے۔ اللہ ترا سلامت بکا ہر وقت۔ جی، جی، بگوش۔ بلے واجہ تو گوشے کہ انسان قدرا بکا۔ جی، جی۔ اول وتی مات و پت قدرا بکا۔ بلے، بلے۔ دومی وتی استاد ءَ کہ ہمے استاد ءَ کترا اسکول ءَ وانینتگ۔ ہر چہ یک ماسٹرے بہ بیت، چہ ہر استادے بہ بیت، آئی ءَ تعلیم توکا، یعنی آئی ءَ پیسرا، یعنی آئی ءَ گندگ ءَ پیسرا پیش سلام بکا۔ بلے۔ ہلو؟ جی، جی، پیداک انت آواز۔ او نا۔ اے احترام یعنی مردماں لوٹی، یعنی کہ بلے۔ استاد ءِ، وتی مات ءِ پت ءِ۔ بلے۔ لیکن مرچیگیں دورا یعنی احترام نیست یعنی۔ نیست ہیں۔ پیسریگیں وڑا مزنین ءِ احترام ہر کسا کتا، لیکن اے وڑا نہ کناں مرچاں۔ صحیح گوشے، راست۔ مہربانی واجہ، یک سوتے مارا گوش دار عارف بلوچ ءِ۔ جی، جی، ٹھیک ہے۔ جہد کنیں انشاءاللہ۔ سلامت بات۔ مہربانی تئی باز باز، اللہ تعالی سلامت بکن۔ ہست باتے، زندگ باتے۔ دگہ یک ٹیلیفون ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی واجہ۔ جی، لال دیدار چون ئے تو؟ اللہ ءِ کرم، وش جوڑ برابر۔ اللہ ترا وش جوڑ دراہ سلامت بکن۔ لال دیدار، ما قدر ءِ بارہ گپ جنگا ایں کہ انسانی قدر کجا حد تک کنگی ایں، چہ وڑ کنگی ایں۔ بلے مرچی باندا ما گندیں، ما گوشاں مارا چک دوست اَنت، در حقیقت ءَ مارا چک حقیقی رنگ ءُ دروشم ءَ دوست نہ اَنت۔ اگاں ہمے چک تئی ٹیلی ویژن ءَ را سنگے بجن بپروشی، گڑا بزاں آ چک ءَ بلاہیں جرمے کتا، ما تا آئی ءَ را نہ کشیں، یلہ ئی نہ دییں۔ یا پتی ءَ وتی چک گون ءَ، مجبوراً گون اتے۔ گڑا ایشی ءِ دست پروشتگ ءَ، سر پروشتگ ءَ، سر ءَ تقریباً غالباً ہشت نہ ٹانک اتکگ ءَ، ءُ دستی ہم پروشتگ ءَ۔ گڑا زانے چون بوت؟ ایشی ءَ آورتگ اسپتال ءَ، من گو چی بوتگ؟ گوشی من جتا۔ من گو تو غلط کتا جتا، تئی چک نہ ایں۔ گوشی بلے منی چک ایں، بلے منی ٹیلی ویژن ءَ پرچا پروشتا؟ انگا مکیں۔ من گوشت تو پت ئے، آئی درد پدا تئی ایں، تو پدا انچو چے کنگا ئے، زحمت کشگا ئے، او تئی زر ءُ کلدار روگا اَنت، تو اے تئی چونیں دوستی یے؟ ترا وتی چیز دوستر ءَ اے ساہت ءَ پہ چکا چے؟ تو چے گوشے؟ بالکل تو راست گوشے، انوں ما اگہ بچاراں، بچار یک چیزے یک وجہ بی، اے گپ کہ بالکل وجہ کہ ما اے وڑاں، ہمے وڑ بوگاں، وجہ زان چی ایں؟ بلے، بلے۔ وجہ ایشی سجنے چہ پیسر وتی جندا محسوس کن۔ بلے۔ وتی قدر ءُ قیمت ءَ بزاں۔ آیا منا اللہ تعالی یک انسانے بنائینتا، منی دست، پاد، سر، ہوش، زبان، طریقہ کار، ورگ، چرگ، سب کچھ۔ بلے۔ اللہ تعالی ءِ دوستریں یک مخلوقے۔ بلے۔ گوں وتا مہر بکن۔ بلے۔ وتی عزت ءَ بزاں۔ بلے۔ نوں تو چماں پچ کنے، وتی کش ءُ کر ءَ محسوس کنے، وتی مات، جی۔ ہرچ وڑیں انسان، جاندار، ساہدار، جی۔ برات، دار، تو ہر چیز ءَ گوں مہر کنے۔ جی، جی۔ بلے نفرت تئی توکا نہ بیت، بلے مستریں وجہ ایش انت، اگاں مئے توکا اے غصہ پینا، ما چہ وتی جندا گوں سنت ءَ مڑتگ ءُ جنگا ایں نا۔ بلے، بلے۔ ما ہوش ءَ نہ ایں، بے ہوش ایں۔ بلے، بلے۔ صحیح۔ وجہ ہمے کمزوری ہمیش انت، چکا بھی مڑیں، جی۔ پتا گوں، ماتا گوں، بدکلاسی، براتا گوں، کستری، مستری، ہچ نیست۔ ہچ نیست۔ ما ہوش ایں، بے ہوش ایں۔ وتی جندا گوں سنت ایں، ما وترا تو مہر دات نہ کنیں کدی۔ جی، جی، ما وتارا ٹائم دات نہ کنیں، ما وتارا مہر دات نہ۔ جی، جی۔ سوال پیداک نہ۔ ہمیش۔ بالکل صحیح گوشگا، لک منت، لک منت، لک منت۔ سلامت باتے۔ عبدالرشید ءَ، ناکو عمر دوست ءَ، ناکو محمد بخش قومی ءَ، دراہ گلیں گوشداروکاں پرمہر سلام، سلامت بات۔ ہست باتے۔ توار چون شمے گورا مرچی ریڈیو ءِ؟ سک صاف وشیں مرچی، انچو موسم ءَ ہمے وڑیں قدیر ماشاءاللہ، مرچی تو کجا انداز ءَ ہمے مراگش کرے یار۔ اے مان۔ آہا، لک منت، لک منت۔ شمے انسان عزت قدر المی بھئی، ہر کس وتی کش ءُ کرا محسوس بکن۔ انسان نہ بلکہ اللہ تعالی ہر سرندہ ءُ جرندہ ءِ عزت ءُ احترام بکن، آئی تو مہربان قدرت موجود ہے۔ جی، اگاں تو محسوس بکن، بچارے گوں دلا۔ بالکل صحیح۔ سلامت باتے واجہ۔ ہست باتے، زندگ باتے۔ لک منت دوست دارگ، گوش دارگ، آہگ ءَ پدا گوں ما ہمراہداری کنگ ءَ ساڑاہی لبزانی گوں ما بندوک، ما جہد کنیں کہ شمارا گیشاں چہ گیش ہوار بکنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مہناز۔ کے ہے تو؟ تو مہناز ہے؟ تو کلثوم ہے؟ سمیہ، سمیہ چہ تمپا منی برازت، تو چون ئے؟ ہاں، سمیہ تو وانگ ئے؟ چنچکا وانگ ئے؟ اچھا، اسکول ءَ انوں چھٹی آں و مسیت ءَ ہم وانگ ئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا تو کجام کلاس ءَ وانگ ئے؟ ٹینتھ ءَ وانگ ئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چون شمے کرا وانگ ءِ آسراتی شر آں، برابر آں، پورا آں؟ ہاں۔ ہاں، ترا اسکول ءَ کے سر کاں؟ ابا سر کاں، اگاں نہ سوزوکی گاڑی یے گپتا ہائر کتا؟ چیا روے؟ وین ءَ روے، ماشاءاللہ۔ گڑا وین شمارا کرایہ گپتیں؟ آہو، کرایہ گپتیں نا، بگا اشکا چون با؟ 2000 گپتیں۔ دور شمے لوگ چا اسکول ءَ چہ گندے؟ ہاں۔ ہاں، گپڑے راہاں۔ ہاں۔ گڑا سمیہ کوہڑا ءَ۔ سمیہ، تو بگوش کہ چے گوشگ لوٹے انسانی قدر ءِ بابت ءَ؟ من نام شبانہ۔ تئی نام شبانہ ایں۔ گڑا من ترا گوشگا ہاں، پدا شبانہ، شبانہ منی ناکوزتکے ہاں۔ بلے خیر، تو منی برازتکے، تو منی گوارزتکے۔ شبانہ بگوش، تئی نام ءِ مانا چی ایں؟ شبانہ ءِ مانا چی ایں؟ نام ءِ مانا نزانے۔ ٹینتھ ءَ وانگ ءَ شبانہ ءِ نام ءِ مانا نزانے۔ ہاں۔ اچھا، پہلی ءَ وانگ ءَ ماشتا تو 12 ءَ بلکنا 13 و 14 و 15 و 16 روئے پد دیمترا۔ سیکنڈ ءَ وانگ ءَ ماشاءاللہ کسانکیں زہگے ءَ۔ جی، لک منت وار آہگ ءِ گوما جڑگ ءِ۔ سلامت بات ئے شبانہ، چہ تمپا کوہڑا گوں ما ہمراہداری کنگا ات۔ جہد بکنے 0852411779 ءِ سرا مارا کال بکنے، پرچہ کہ مارا مکن کنگ بوتا، ما موبائلانی سرا ما معذرت و پہلی لوٹیں کہ ٹیلیفون ءِ گرگ ءِ مارا اجازت نیستیں۔ اور نوں ما شمئے نمبر ہمے یکیں بہ بیتیں، درستیں پروگرامانی نمبر ہمے یکیں بہ بیتیں۔ شما جہد بکنے، شمئے ٹیلیفون، شمئے زر دو سے کلدار زیادہ روتیں، بلے نمبر انت باز ارزان، او نمبراں گوش بکنے، نمبراں گوش بدارے۔ 0852411779۔ سکیں ارزانیں نمبرے۔ بس، ٹیلیفون برے برے نہ لگن سداں۔ اور ٹلولو کناں بلے پدا چہ ما چے جتا بنتیں۔ جی۔ شمئے کلوہ ہم پیداگاں اور شمئے ٹیلیفون ہم کاہنتیں۔ وہدے کہ ٹیلیفونانی وہد و پاس ہستیں، گڑا ما جہد کنیں کہ گیشاں چہ گیش ٹیلیفون ہوار بکنیں، پرچہ کہ اے دیوان مئے ٹیلیفونی دیوان ایں۔ 0852411779، 0852411779۔ اے زیرو، نہ، زیرو نہ، 0852411779۔ تنا وہد تک شمئے ٹیلیفون کہ نیاہاں گڑا یک سوتی نیمگا رویں، شمئے گوں چنگ و رباباں، گوں زیملاں شمئے تباں وشنود کنیں۔ باز جوانیں پربندے، یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، منی واجہ تو جوڑ ئے، ڈاکٹر صاحب۔ وقت کہ ما تئی پروگرام اٹینڈ نہ کتا، اللہ وتی مہربانی بیتا و ما ہنچو پریشان حال بیتا کہ تئی پروگرام ما گپت نہ کتا تو بلے۔ وزانے۔ جی ہو، جی ہو، پریشانی کاہنتیں۔ جی ہو، پریشانی کاہنتیں۔ مردم ناگیگ ہم بیتیں، دو دیوان ہم گوش داشت کت نہ کن۔ بلے مرچی شما دیوان گوش دارگ ئے۔ جی، جی، ماسٹر نور بخش منی نزاں۔ جی سر۔ جی، جی، ماسٹر نور بخش چے گوشگ لوٹے انسانی قدر ءِ بابت ءَ؟ مرچی باندا اگاں ما بچاراں انسانی قدر کم ایں، انچو کم ایں کہ آ یک انسان وتار بزانت دومی عذاب ما کہ انسان ءِ قدر نیست ایں۔ بلے۔ پرچہ کہ معاشرہ ہمے وڑا جوڑ بوگا ایں۔ اور نہ ٹیچر ءِ عزت ءُ احترام، نہ استاد ءِ، نہ مسیت ءِ ملا ءِ، نہ ہر کس وتی وڑا ایں۔ ہر کس اگاں ما وتی۔ وتی احترام ءَ بکناں، ما ہر کسی احترام، تقریباً وتی احترام ءَ نہ کناں، ما کسی احترام ءَ نہ کناں۔ بلے، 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 بالکل۔ وہدے کہ ما بچا، اے باز جوانیں گپے جت کہ ما وہدے کہ وتی احترام ءَ نہ زانیں، نہ کنیں، گڑا ما دومی ءَ کہ کجا کنیں؟ اے یک بالکل فلسفانہ یک ہبرے کہ ما عزت دگرا را نہ دیگ ءَ ایں، در حقیقت ءَ ما آ عزت ءَ مئے لوگ ءِ دپا، مئے درا، مئے دوار جاہ ءَ یک مردمے کیت ایں، ما آئی ءَ را عزت و احترام و گوں شرپ ءِ نگاہ ءَ کہ چاریں، گڑا اے حقیقت ءَ اے عزت و شرپ ءَ ما وتی جند ءَ را دیگ ءَ ایں۔ اے مئے جند ءِ واسطہ ایں، پرائی ءَ نہ ایں، بلے ما جہد بکنیں کہ مردماناں عزت و احترام ءِ نگاہ ءَ گوں بچاریں۔ جی، جی۔ باز جوانیں گپ جت ماسٹر۔ آہگے گوں ہمراہداری کنگے لک منتوار، لک منتوار۔ جی، جی، لک سلامت بات ئے، سلامت بات ئے۔ ماسٹر نور بخش چہ بلیدہ کوشک ءَ گوں ہمراہداری کنت و شریں ہیالے ءَ گوں بندوک و جوانیں رنگے ءَ گپ و تران کنت و دیوان ءَ بہر زوریت۔ نوں ما یک ٹیلیفونے انگت ءَ منی کرا یک منٹے پیش دارگ کہ ہستیں۔ نوں ما چاراں کہ گڈی ٹیلیفون کئی بیتیں و کئے چہ کجا چہ ہمت کن و کئی ٹیلیفون لگیتیں و کئی ٹیلیفون مئے گوما جڑیتیں، گڑا آئی ءَ را دیوان ءِ براہ جوڑ کنیں۔ گڑا 10 سیکنڈ ءَ تک ما انتظار کنیں۔ 9، 017654321۔ شمئے ٹیلیفون نہ لگتا۔ نوں ٹیلیفون ما کنیں یک نیمگے ءَ، نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ جی، مارا گوستگیں روچے پیغام اتکا عبدالحمید چنڈیلہ کپاڑہ چی سلام گوشگا ایں محمود بہار ءَ را، محمد بخش قومی ءَ را، میران ارمان ءَ را، بانک بے نظیر گل شادی کوری ءَ را تئی سلام شت و گوانکی موجانی سرا سر بوتن۔ لک منتوار آہگے گوما ہمراہ داری کنگے۔ ہمے دابا گوما ہمراہ داری کنگا انت عرفان ناز، پرمہریں سلام راہی کنگا انت۔ مرچی ماما ءَ گوشتا خالد، گوشی ماما قدیر جان۔ منی ہیالا یک ماما قدیری ہستیں، بلے تو منا ماما گوشتا۔ خیر، تو چہ پرمہریں سلام ماما قدیر جان۔ حالکاں، تو چون ئے، جوڑ ئے؟ بالکل تئی ماما وش جوڑ برابر نشتہ۔ اے دمانا یک کشے دیوانا ہم تران ئے او نشتگ ئے تو دیوانا گوش دارگ ئے، مراگش برمشا گوش دارگ ئے۔ او قدیر جان، مرچی ریڈیو تربت توار گوں عارف بلوچ شہدیں آوازا بے قراریں دلاں یک جتاہیں تاہیر و قرارے بکشاگا انت۔ و ماشاءاللہ نظر مبات ریڈیو تربت ءِ توار سک صاف انت و سرجمیں گوشداروکاں منی پر مہریں سلام سر باتن۔ جی، لک ہزار وار منتوار کہ تو اتکے دیوان ءِ تہا بہر زرت۔ مارا یات کنت وحیدہ اینڈ شاہنواز شاہ کلانچی۔ سلام ءَ چہ پد گوشیں کہ منی مہروانیں برات قدیر، چون ئے تو؟ جوڑ و وش ئے، طبیعت وش ایں؟ بالکل منی گوہار، ما وش و جوڑ و برابر ایں۔ ہمے دابا حنیلہ حاصل کلانچی گوشی منی ہمراہ انت۔ کسانکیں امیر جان کلانچی، پلیں لالا قدیر جان جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر آں۔ تو مارا پلیں لالا گوشتا، ما تئی وامداریں مہرانی۔ بہرحال، ای شمئے مہر و ای شمئے مہروانیاں، شمئے مہر و مہروانیانی ما یک رندے پدا وامداریں۔ اور نازرکیں طبیعت تو گوشتا، طبیعت بالکل نازرک نہ ایں، وشیں برابریں ڈڈیں۔ اور گوستگیں روچا یک و دو روچا کمکے تپ و پشانک بوتا، بلے مرچی باز بہتراں۔ اور گوشیں کہ اللہ تئی طبیعت ءَ زوت وش بکاں اور سلامت بات ئے جی۔ اور مارا یات کنیں گوستگیں روچے پروگرام ءِ کلوہے تہنا لکھتا دلگوش انت ترا۔ کئے گوشگا ایں؟ شاری گوشگا ایں۔ مرچاں تہمبلی ہم نہ کاں کہ دیوانا دو لبز بلکیت۔ بلے ہو، تب ہم نازرکاں مرچی باندا۔ محمد حنیف کلکوری، سلام، زندمان کردے رہ انت، رکینگی انت، تعصب ءِ تہا درک کنگی انت۔ او زندمان چہ بنا شروع کنگی انت۔ انسان ءَ بس نوں انسان بوگی انت۔ سلامت بات انسانیت، سلام انسانیت، اچھا، سلامت بات انسانیت۔ و سلام پہ محمد نعیم و باجی ماہجان و باجی شکیلہ ءَ را۔ گوستگیں روچے تئی کلوہ انت حنیف، گوشیں کہ سلام، زمین انسان ءِ ہنکین انت۔ زمین انسان ءِ ہنکین انت و انسان ءَ دگہ استال و سیارہ در الم گیتکگ انت، بلے آہانی سرا نزیکیں بانداتا زند گوازینگا آژنا رونشانی گندگا کاینت۔ گندگا نئیت۔ و پمیشکا انسان ءَ باید انت کہ گلزمین کہ آئی ءِ بنکی و یکیں ہنکین انت و زمین ءَ چہ پلگاریت و سلامت بات گلزمین۔ دیمترا مارا یات کنگا انت مئے گلیں گوشداروکے گوشگا انت کہ اسلام علیکم گوشگا انت، ریاض راز، بلے السلام ءَ چون لکھاں، الف لام سین لام۔ اگاں تو سین ءِ سربرا زبرے جنے، لام ءِ سربرا ہم زبرے جنے، و میم ءِ سربرا پیشی جنے، گڑا السلام، پدا علیکم بھی ہمے حسابا عین ءِ سربرا، لام ءِ سربرا زبر زبرے بجن، و کاپ ءِ سربرا پیشی بجن، گڑا السلام علیکم سرجم بیتیں۔ ریاض راز، آئی ہمراہ انت ماجد مہر چہ شادی کورا چہ دیوانا دوست دارگا فرمائشی کتا، فرید خارانی توارا، ندر پہ تئی ناما اینڈ منی ناما۔ وتی جند ءِ نام ءَ فرید خارانی ءَ لوٹ کنگ ءَ۔ دیمترا شے سلامت بات ئے۔ کلیں گوشداروکاں پر مہریں سلام۔ و یکے تہنا لکھتا پلو، من نہ سمجھے، بلے منی نام پلو نہ، منی نام قدیر واحد ایں۔ دیمترا گوشیں کہ سلام علیکم، چون ئے؟ دیوان ترا دوست بوگا ایں۔ تئی دیوان ءِ وڑ پہ مارا دوست بوگا ایں۔ لک منتوار۔ مہر جان، من، ما بچاراں کہ انونیں وہدا عزت و احترام ءِ جند نیست ایں۔ مردم کہ اے دنیا ءَ یل دنت، گڑا گوشن کہ اے چونیں شریں مردمے بوتا۔ باید انت کہ مردم مردمے شریں ہما زندگی ءَ، آ زندگی آئی ءِ تعریف ءَ بکنت و آئی ءِ ستا ءَ بکنت، آئی ءِ عزت و احترام ءَ بدنت۔ مہر جان مہر و، مہر جان مہریں۔ مرچی تہنا مہر جان مہر مارا گوش دارگ ءَ۔ مہر جان مہر تئی لک ہزار وار منت وار۔ نور تجابان ءَ چہ دیوان ءَ دوست دارگ ءَ ایں، گوشیں کہ ناکو جان، ایشی ءَ منا ناکو کتہ، بالکل من تئی ناکو آں۔ مرچی باندا مئے پجار مردمے قدر و قیمت ءَ ہچ نیست ایں، بلے اگاں یک مردمے وتی قدر و قیمت ءَ مہ کن، گڑا اے کجام دومی مرد، آ گڑا کجام دومی مردمے قدر و قیمت ءَ زانت ایں۔ باز جوان۔ ایوب شاہ تجابان ءَ چہ گوں ما ہمراہداری کن، دیوان ءَ دوست دارے گوش دارے، گوشی کہ ما بچاریں کہ پیرینی یا کماشیں مردمے آئی ءِ عزت ءُ احترام ءَ کنگ پرچا چار روچ ءِ امانت انت۔ او بلے افسوز ءِ گپ، مئے بلوچ قوم مردہ پرستے جوڑ بوتا و زندگاں ہولمبے ندم مچی، ہردیں کہ مرتاں ہوشے مہ گورئے تنچی۔ جی ہو۔ مئے گلیں گوشداروکیں شکیل حاصل چکلی کلانچ چہ مارا یاد کنگ ءَ ایں، دیوان ءَ دوست دارگ ءَ ایں، منی نیمگا چہ درستیں گوشداروکاں وڈے بارے سلام سر کن۔ یا شکیل جان، بلکیں تو ناراض بوتے، زیکیں روچے من تئی پیغام ناسرجم کتا، مرچی تو لکیں، تو شلکیں، اینچلکیں، پینکلکیں، او پٹکیں، مثلاً پٹکیں مرگے نا، پینکلک و پٹک مرگ ما گوشن ایشانا، کسانکیں مرگے، نہ پچگ بی، نہ گرادگ بی، نہ ورگ بی۔ ہمائی کچیں کلوہے راہی کتا۔ او دراج بریں پیغامے راہی کتا، بانی بلوچ ءَ گوشیں کہ منی مہروانیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ اے منی میسج گرام گچینیں۔ او گرام گچینیں۔ 2 بجا روان داتگ، جارچین ءَ نہ ونتا۔ او مئے انچیں مردگ پرستیں قومے، او زندہ مردما دوست نداریت، او اے کوڑہیں دنیا ءَ یل داں روتیں نوں افسوز وراں۔ او زندے پشومانی ہچ درد نہ وارتیں۔ نمیرانیں استاد نورخان بزنجو ہمے گشندہانی تہا یکے بوتگ۔ او مرچی اے دنیا ءَ نہ انت۔ و ما شما آئی ءَ را یاد کنان نے۔ و اگاں مرچی زندگ بیتیں، گڑا کسا اینچو عزت نہ داتگ ءَ۔ وارث بزنجو تربت آپسر ءِ نندوکے و شاکر طلب بزنجو شادی کور ءِ نندوکے، نورخان بزنجو نزیک ءِ مردماں ما نہ گندیں۔ یکے روچے ایشانی سوتاں پر بوتگاں۔ و خیر، گپ و باز بیتیں۔ من راستیں گپ کتگ و شمارا دوست باں۔ اگاں نمیرانیں نورخان بزنجو ءِ آخری پروگرام مندے بیت، مندے پروگراما کنت و کیت دیم پہ تربت ءَ کشکلات ءَ، ہمدا ہمودا حالاتی ہراب بیت و استاد عارف بلوچ ءِ لوگا بوتگ و گشندہے بی یا کہ شاعرے یا ازمکارے بیت یا انچیں سادہیں انسانے بیت، قدر و قیمت، عزت و احترام مارا کنگ لوٹیتیں و من یکے ءِ قدر و قیمتا کناں، گڑا دومی منی عزت و عزتا الم کنتیں و دگرے عزتا دیئے، گڑا بزاں کہ وتارا تو عزت دیگئے۔ سلامت باتے۔ جی ہو، تو بازیں مثال داتاں۔ باز جوانیں مثال اتاں کہ نورخان پسنی ءِ و نورخان بزنجو پسنی ءِ نندوکی بوتا، وارث آپسر تربت ءِ گیں، شاکر بزنجو شادی کور ءِ نندوکی، بلے تو ہر سینانی فرمائش نہ کت، ما مجبوراں کہ ما ایشانی سوتاں مہ دییں، ہمائی کہ فرمائش بیت ما ہاں دییں، ما جہد کنیں کہ شمے لوٹاں ہم گیشاں چہ گیش پیلہ و سرجم بکنیں و برے برے ما گوشاں ما لوٹ پیلہ نہ کناں کہ شما ناراض بے، یکی گوشی ایشیں، یکی گوشی آئیں، یکی گوشی آئیں۔ گشندہ سک بازاں پرچہ کہ وہد پروگرام ءِ سک کم ایں۔ و دگہ مئے گلیں گوشداروکے گوشگ کہ منی شوقیں لالا قدیر جان دائم سلامت بات ئے۔ جی تو ہم سلامت بات ئے۔ جی سر تو پون PTCL ءِ سرا کتا، گڑا مئے پیمیں کنگال چمک بچارا۔ جی ہو، پون ٹیلیفون سرا ایں اور مارا ہمے گوشگ بوت، انسٹرکشن ہمودا چہ اتکگاں۔ لوٹیں اجازت گوں ہمے گپا کہ دائما تنقیدا گوں تعمیری سوچاں بندوک بکنے۔ وتی کش و کرے ہمسایگاں بچارے، آہانی قدر و قیمتا بزانے، وتی ہم قدر و قیمتا بزانے۔ 519 ہچ رنگا ما تئی ٹیلیفون ءَ ہوار کت نہ کنیں، گرنے بلے پشتا من تو گپ جنیں۔ اللہ ءِ باہوٹ باتے۔